اڄ اسان آيا آهيون منهنجي پياري وڏڙي يار ببلي چانگ وٽ. اچو ته انهي کان زندگي جا ڪجهه حل پڇون ۽ انهي کان ڪجهه ڪچهري به ڪيون. اهو ببلا چانگ السلام عليڪم. وعليڪم السلام. ڇا حال آهن؟ خير لڳو پيا. اڙي نظر ئي ڪونه ايندا آهيو. بس يار پنهنجي ڪم ڪار ۾ لڳا پيا آهيون. يار اها توهان جي مهرباني رات ايڏي هوا هئي پوء به ننڊ ڪانه آئي. توهان کي ڳڻتي هوندي نه ماين جي. توهان کي ڏي ڪير ٿو جو ڳڻتي نه هوندو. پوء صبح سان ڪاوڙ سان اٿياسي. ها. بس چانهه وڻي ڪانه مڙئي ڏيڍ ڪوپ پي جان ڇڏائي. پيرن کي ماٽو ڏيو. اهو اڄڪلهه هتي الائي ڇا پيا ڪيو. هتي مال جو گاڙو پيا ڪيون. گهڻو مال اٿئي؟ مال ٻڪڙيون آهن ڀا. اهو ڇو يار تان اسان جا وڏڙا آهيو تان ڇو ٿا لوڙيو مال کي چاڙهيو پڙي تي. ها لوڙيو اهو به پڙي تي چاڙهيو تان اٺ اٺ جي لاء پيا ٿا چاڙهيو. آهيو تان جا وڏڙا لوڙيو پيا ٿا انڌا آهيو ني. هلو اهو هاڻي ته موسم خوشگوار ٿيندو ٿو وڃي وري مينهن موٽيا ٿا اچن تان جا ڇا خيال آهن؟ الله رحم ڪندو. ها ٻيو هاڻي تان جهڙن جا پرڪار اهي ئي آهن. نه اهو اڳ ۾ تان جو ڪوٽ ڊهي پيو هاڻي ڪجهه آهي جو تان جو ڊهندو. جيڪو آهي اهو ته لڙندو. ها. ها وري بنگلا تيار ڪري ڇڏيا آهن. ها الله مالڪ آ. اهو ٻيو ڪو نئون تازو. نئون تازو خير لڳو پيا بابا. ڀلا تان جي مائي کي بينظير جا پئسا ملندا آهن. ٽٽو ملندو. نه ڀلا بين انهي جو ڪارڊ ٺهيل آ. ڪارڊ ٺهيل آ. هان ڀلا انهي جي ڪارڊ تي مڙس تون ئي آن يا ڪو ٻيو آ؟ نه ٻه ٽي اٿس. ٿيندو آ نه ادا مڙس جو نالو غلط لکيل هجي يا ڪو ٻيو پاڙي واري جو نالو لکيل هجي ڪارڊ تي اهڙي حساب سان پوء ڪارڊ بلاڪ ڪري ها تون پنهنجي مائي جي نالي تي منهنجو نالو لکرائي ڇڏ. اهو نڪاح پڙهائجان نه پوء ايندو مين لکرائڻ. حقيقت ۾ هلون پيا اسان کي لڳا آهن ٻه نمبر. ها ٻه لڳن چار لڳن فٽ ته ڪڏهن ڏيڻا آهن. سو اهو تان اسان جي لاء مزيدار ماڻهو آهيو ۽ حقيقت جيڪا تان جي ۽ اسان جي ڪچهري هوندي آهي نه اها ماڻهو غور سان ڏسندا آهن. غور سان تمام بهترين هوندي آهي. ۽ گاريون به ڏيندا آهن ۽ چوندا آهن اهڙي بيغيرت ماڻهن جون ڪچهريون ڇو ڀريندا آهيو. ڇو ڀريندا آهيو. چئي بوجا پيو ٿو ڏي اسان کي. مان چيو هاڻي مون کي ڏي ٿو هاڻي منهنجا دوست سمجھا چئي اسان کي بوجا پيو ٿو ڏياري. سمجھئي تو صحيح آ هلون پيا تنهنجي منهنجي سنگت پڪي آ. پڪي پڪي. باقي ماڻهن کي هاڻي ڇا ڪيون ڌوڙ وجھه بوٿ ۾. اهو ڏينهن ۾ گهڻا سگريٽ پي ويندو؟ ڏينهن ۾ ٻه ٽي پاڪيٽ پي ويندو آهيان. اهو ڇو ڀلا؟ اهو ته تون صفا اونداهه ٿو ڪرين پنهنجي. بس سوجهرو وري ڪهڙو آ؟ سوجهرو ڪيو ني. ڪير ڪري؟ تان ننڍا ڪيو ني، تان هلن ٿا ٻڍو جا. اڙي ناظرين هلون پيا، هي اسان جو وڏڙو هيو، هي منهنجو پيارو دوست به آهي، اسان پاڻ ۾ مذاق ڌڙا ڌڙ ڪندا آهيون، سو اهڙي حساب سان هن کي ڪوشش ڪنداسين هن کان ٻن لائنن جو ڪو شاعرڙو ٻڌون پوء اسان به هلون. سو هي اسان جي جگري پاڻ ۾ ڪاوڙ نه ڪندا آهيون، اسان به خوشي کل ڪندا آهيون، توهان به ڪندا ڪيو. ادا ببلا هڪڙو شاعر ٻڌاء ته اسان. شاعر وير ڪونه. اسان گولي ٿيون. بس هڪڙو ئي شاعر ڪو ٻڌاء. گولي the گولي. ڀلا ٻارن واري ٻڌاء ادا پاڻي پي ماني کا پاڻي پي خوش ٿي. وڃ پي. هلون پيا. ناظرين اڄ اسان اوهان تو ٻڌڻ. ٻڌنداسين ته ڪيئن ٻڌبو آ. هي ٽڪ ٽوڪ ٺاهڻو نه آهي يا اهو مايون جيئن آوندو ڪريون آهن اهو آوندو نه آهي. هي خطرناڪ آوند آهن. هن جي لاء سڀ کان پهريان ته آوندي ۾ لهجي ته پهريان جيڪو آهي پنهنجا جيڪي به قميص ۽ ڪانچ آهن اهو ماڻهو مٿي ٻجهي اهو واٽر ۾ لهجي. حقيقت ۾ اهو هڪڙو ڀچلن وارو ڪم آهي جو ماڻهو ڪپڙا به پنهنجا پسائي. جنهن سان اهو ٿيندو جو هاڻي اسان آوندو هڪڙو ٻڌنداسين ٻه کولينداسين. آوندو ٻڌنداسين. نارائڻ اوهان جو جيڪو آهي اهو آلو آلو ٻڌجي جنهن مهل ٽڪو اوهان جو ڀڄي ٿو ته پوء وري ناني ياد اچي ٿي وڃي. هي ملي به ڪم جي آهي وري اوهان جي ٻڌڻ جي لاء ڪم ايندي. اسان جي چينل کي ضرور سبسڪرائب ڪجو.